صاحب، اڄ ته ڪو مرغو ورغو ئي نه ڦاٿو آ، مٿو ٿو ڦري ابا. صاحب، ڀلا اڄ ڪا چانهه ڍڪ ئي پياري. صاحب، اڄ ڪا چانهه ڍڪ ئي پيار. صاحب، ڪو مرغو ئي ناهي ڦاٿو. اڙي توهان ٻئي اهڙا نڀاڳا هو، اهڙا چنڊا هو، جي توهان جي هجڻ کان پوء ڪو ماڻهو ئي سامهون نٿو اچي، جو ڪنهن کان 5 روپيا وٺون. ٻئي، توهان ٻئي. صاحب، مرغو مرغو آيو آ، آيو آ. بي، او، اي، بي، بي، بي. سائيڪل وٺيس قاسم. هيڏي آ، هيڏي آ. پرت هتي بي. ڇا ٿيو آ؟ هتي بي. ڪاڏي ٿو وڃي؟ صاحب، سبزي وٺڻ ٿو وڃان. سبزي وٺڻ ٿو وڃي؟ ها. پوء گوشت ڇو نٿو وٺين؟ صاحب، سبزي سستي آ، گوشت مهانگو آ ڀاء. سبزي سستي آ، گوشت مهانگو آ. اڙي ايڏي به ته مهانگي ناهي سبزي جيڪا تون ڳالهه ٿو ڪرين. سائين، پوء به گوشت کان سستي آ. ها. گوشت کان واقعي سستي آ، ڳالهه صحيح ٿو ڪري. اي اوهو، ڳالهه ٻڌ. ها. سبزي ۾ ڪڏهن موري کاڌي ٿي موري؟ نه صاحب، ڀلا توهان کائيندا آهيو ڇا؟ اڙي سمجهي ويو. چنڊا صاحب شوق سان کائيندو ٿي، شوق سان. موري موري. مان اڄ به موري کائي آيو. اڄ به موري کاڌي آ پٽ. هاڻي چئي ٿو نه جو توکي اتي ئي ثبوت ڏيان. وڏو خوش نصيب آ مان جو اڄ پوليس ثبوت وٺڻ بجاء ثبوت ڏئي ٿي پئي. ڏيانس قاسم ثبوت. ڏيس صاحب، ڏيس. ڏيئي ڇڏيس. ڏيئي ڇڏيس. خبر پئي صاحب ئي پنهنجو. ها بابا، هي ڪپڙو ڪڍي ڇڏيو آ اڳي ئي. تيار ٿجانء. هوشيار. ٻڌائي ڇڏي صاحب، ٻڌائي ڇڏي. عقل وڏو خطرناڪ ثبوت هو سائين. اڙي پوليس جو ڪم ئي خطرن سان کيڏڻ آ. هم هين خطرون ڪي کلاڙي. صاحب. ابا. صاحب. جي جي منهنجا پٽ. توهان ثبوت ته هڻي منهنجي هاضمي کي دربدر ڪري ڇڏيو. اڙي هاضمو ته اڃا هاڻي خراب ٿيندي ٻچا. ڳالهه ٻڌ هيريا، هتي بيهه. اهو هن سائيڪل جو لائسنس ڏيکار. سائيڪل جو لائسنس؟ ليسڻ پٽ، ليسڻ. هر شيء جو ليسڻ ٿيندو آهي. بندوق جو ليسڻ، ڪار جو ليسڻ، پسٽل جو ليسڻ، هر شيء جو ليسڻ ٿيندو آهي. ائين ئي سائيڪل جو به ليسڻ ٿيندو آهي. هاء هاء صاحب، سائيڪل آ سائيڪل، ڪو اسڪوٽر ناهي جو لائسن هوندو هن جو. ها. اڙي هيڏي سائيڪل چوري جي نٿي ٿي سگهي ڇا؟ ها، نٿي ٿي سگهي؟ بلڪل ٿي سگهي ٿي. تون ته وڏو ڏوهاري آن، هيلمينٽ به نه پاتو ٿي. اي هيلمينٽ به ڪونه اٿسي واقعي. رام صاحب، رام رام. اڙي بس، اڙي رحم صرف الله جي ذات ڪري سگهي ٿي، مان نٿو ڪري سگهان، مان گنهگار بندو آهيان. ڀلا صاحب، ڪو ڇوٽڪاري جو طريقو؟ ها، اها ڳالهه واهه جي ڪئي يار. اها ڳالهه ٻڌايونس. واري آ. ها. ٻڌايونس. هاڻي آهي نه لين تي. ها. ابا عيد لڳي پئي آ. لين دين سان مسئلو حل ٿي سگهي ٿو، لين دين. اڙي بس ڪر. 100 روپيو وٺ پنهنجو. 100 روپئي سان ڪم هلندو؟ پورا 500 پٽ، پورا 500. صاحب، بچائن، سبزي به ته وٺان. نه پٽ نه، اڄ مان جلاد بڻجي چڪو آهيان. پورا 500. ڏسو نه ڀائي سپاهي بيٺا آهن، سو هن کي، سو هن کي ڪجهه مان به ته کڻان نه. سو هڪڙو ڇڏيو، هڪڙو سو ڇڏيو ڀاڄي وٽان. ها تنهنجو مسئلو حل ٿي سگهي ٿو. ڪيئن؟ 400 هيڏي ڪر. صاحب ها. 400 اٿئي، سو سبزي جي لاء بچايا ننڍڙا ٻچا. اڙي مان چوان ٿو پورا 500 ڏي، پورا 500، نه ته هزارن ۾ پئجي ويندين پٽ. منهنجي نگاهه بابا. وٺونس. وٺي صاحب. قاسم برڪت جمعدار صاحب پٽ هي ڪم ته تنهنجو ٿيندو پر ان جي لاء هڪڙي شرط آ. ڪهڙي سائين؟ اها اها ته 100 جي ڪسر اسان پوليس وارا ائين ناهيون ڇڏيندا، ڇو ته چئي ويٺم نه 500. واهه وڃ. وڃ. وڃا ڪاڏي ويندي؟ سائيڪل پوء اڳ ۾ 100 جي ڪسر، پوء تون ڀلي پنهنجو هليو وڃجانء. اڙي نڪ پنهنجو سنڀاريو ڇورا. مان ڏئي ڇڏيو ڪپڙو. آخري جيڪو ڊوز آ نه اهو توکي لڳندو، پوء تون ڀلي سائيڪل کائي هليو وڃ. سڌو ٿي بيهه، سڌو ڪريس برڪت. اچو. ويلڙي ظلمڙي اڳي مهانگائي وري سجائي ماري ڇڏيو آ.